جی بانک، شمئے آواز آگے گپ جنیں۔ جی، جی، عمر کمو تفصیلات بدے کہ پل پروشتگ، چچو وہدے پل پروشتگ؟ جی بانک، پنجگور و تربت درنامجینا بازیں پل و روڈ بازیں جاگہ پرشتگ انت۔ بازیں و ہمے کہ اے سالا بازیں سیلابی طوفانی ہور بوتاں، بازیں جاگہ روڈ ہمے ہورے وجہ نشتا۔ نو اے پولارا ہم بازیں وقتی بی مدتی کہ اے پرشتا، ساری کسان پرشتگا، بلے ایشرا ہمے این ایچ اے نادلگوشی وجہ اے روچ پہ روچا مستر بوان ایں۔ نوں بلکہ انچش انت کہ چدا گاڑیانی گوزگ ء ہم راہ ناممکن انت۔ جی۔ ماجد، انچو کہ ما ویڈیو تہا گندگے کہ ہچکے بلائی کڈ بوگے بعد بھی مزنی گاڑی جو استی ایشی کشا چی گوزگے آں۔ ایوک کوئی بھی ٹائم ء کوئی بھی ویل پیش اتکاں گڑا این ایچ اے نیمگا چی اے جو استی کوئی متبادل راستہ ء گنجائش نیست یا کوئی اور طریقہ کار کہ اے اور زیادہ گوزاں ہمیچو پل زیادہ نزور بوان بی؟ جی بانک، انچو کہ شما دیستا ویڈیو تہا کہ مزنیں گاڑی گوزگ آیاں، چونکہ یک بلاہیں روٹ ہے، گوادر، تربت، کہ پنجگور و کوئٹہ و بلوچستان ایدگہ گوریچانی دمگا ملارینی۔ ادا متبادل راستہ راہ نیست، چونکہ کوہی علاقہ ہے و اے بلاہیں کور ہے۔ ایشی تہا آ روچی ما جست کتگ ات لیویز والے گوں، ما یک راہے کمو پچ کرتا، بلے کورے توکا آپ ایں، اودا گاڑی شت نہ کناں۔ گونڈیں گاڑی شت نہ کناں، اے لوڈ گاڑی سوال پیدا نہ بیت چودا بریاں۔ اگاں اے روڈ جلدی بنائینگ مہ بیت، اگاں اے پہل بہ کپیت تو بالکل تربت و پنجگور ء درنامجین ء اے راہ مکمل بند بیت۔ راہ وا بند بی، بالکل، عمر، اے تو گپ صحیح، لیکن کوئی جانی نقصان مبی۔ خیر، باز باز منتوار عمر ماجد مارا تفصیلات دیگا کہ انچو کہ ما ویڈیو تہا چارگا بوتگے، انتہائی خطرناک صورتحال پل رستا۔ گاڑی یا جو مزنی گاڑی آں، مزدا گاڑی آں، آ ہم گوزگی آں اور کوئی بھی ویل پیش اتک کنتے۔ روٹ ء وا یک نقصانی استی، لیکن کوئی جانی نقصان مہ بیتی، ایشی چی بہتر ہے کہ این ایچ اے چیزانی گامگیج بزوری۔ اے بلوچستان ء ہار ء پد بازی جو استی انچی دمگ اور انچی پل استاں جو کہ پروشتگاں، لیکن این ایچ اے نیمگا چی کوئی گامگیج زورگ نہ بوگ ء۔ این ایچ اے یکدم خاموش اور بے سد اے۔ یا برے انتظار کنگے کوئی جانی یا مالی نقصانی بہ بی، نوں کاینتی اور معاوضہ دینتی، گڑا آ معاوضہ ء کوئی فائدہ نہ بیتی۔